پی ٹی I Quetta ہاکی گراؤنڈ ءَ بوھوکیں وتی جلسہ معطل داشتگ۔ پی ٹی I صوبہ ءِ صدر داؤد شاہ کاکڑ ءَ گوشتگ کہ راہانی بندش، کنٹینرانی ایر کنگ ءُ تیوگیں شہر ءَ بندش جنگ ءُ انچیں ماحولے ودی کنگ بوتگ، چریشی سبب ءَ انتشار ودی بوگ ءِ ترس بوتگ، پمیشکا مچی معطل دارگ بوتگ۔ ہزانگ ءِ بنجاہی وزیر محمد اورنگزیب ءَ گوشتگ کہ پاکستان ءِ فارما سیکٹر ءِ برآمدات ءِ 34% دیمروی جوانیں عملے۔ پاکستان فارماسیوٹیکل مینوفیکچررز ایسوسی ایشن ءِ ڈل ءَ گوں ہزانگ ءِ بنجاہی وزیر محمد اورنگزیب ءَ گوں گند ءُ نند کتگ۔ ہزانگ ءِ وزیر ءَ گوشتگ کہ فارما ءِ برآمدات 10 ارب ڈالر ءَ داں سر بوگ ءِ وژن اِنت۔ پاکستان پیپلز پارٹی ءِ راہشون شازیہ مری ءَ گوشتگ کہ 18می ترمیم ءِ رول بیک کنگ ممکن نہ اِنت۔ اگاں پی پی ءِ کمک لوٹیت، گڑا چشیں پی پی ءِ شراکت داری ءَ ممکن نہ اِنت۔ 18می ترمیم ءُ این ایف سی ءِ بابت ءَ مئے موقف تچک اِنت، ما ایشی ءَ پد نہ کنزیں۔ بنجاہی جان سلامتی ءِ وزیر مصطفی کمال ءَ گوشتگ کہ سرجمیں ملک ءَ 13 ملین مردم نادراہی ءِ سبب ءَ غربت ءِ لکیر ءَ چہ ہم جہل بوتگ۔ مصطفی کمال ءَ فیڈرل ڈائریکٹریٹ آف امیونائزیشن ءَ 118 موبائل ویکسینیشن وین ءِ صوبگانی تہا روان دئیگ ءِ مراگش ءَ گوں گشتانک دیان ءَ گوشتگ کہ مروچی 118 گاڑیانی تہا صوبگاں روان دئیگ بوتگ، دانکہ ہمک زہگے ویکسینیشن جنگ بہ بیت۔ ڈپٹی کمشنر ءِ نیمگ ءَ چہ شنگ کتیں جارانک ءِ ردا نواب شاہ ءَ 17 نومبر ءَ بروز پیر حضرت سید اصغر علی شاہ المعروف سخی جام داتا ءِ عرس ءِ موہ ءَ سرجمیں ضلع ءَ عام تعطیلات بیت۔ ضلع انتظامیہ ءِ شنگ کتگیں جارانک ءِ ردا 17 نومبر ءَ درستیں سرکاری دفاتر، تعلیمی ادارہ ءُ عوامی محکمہ بند اَنت۔ ضلع انتظامیہ ءُ پولیس حکام ءَ عرس ءِ موہ ءَ سیکورٹی، ٹریفک ءُ صفائی ءِ خصوصی انتظامات سرجم کتگ۔ اسٹیٹ بینک آف پاکستان ءِ نیمگ ءَ چہ گوشگ بوتگ کہ اکتوبر ءَ ملک ءِ زر ءِ مبادلہ ءِ ذخائر 75 کروڑ 93 لکھ ڈالر ءِ گیشی بوتگ۔ اسٹیٹ بینک ءَ گوشتگ کہ 31 اکتوبر ءَ ہلاس بوھوکیں کاروباری ہفتگ ءَ زر ءِ مبادلہ ءِ ذخائر 2.40 کروڑ ڈالر کم بوتگ۔ مرکزی بینک ءَ گوشتگ کہ ملک ءِ زر ءِ مبادلہ ذخائر 31 اکتوبر ءَ 19.66 ارب ڈالر بوتگ۔ اسٹیٹ بینک ءِ ذخائر 3.12 کروڑ ڈالر گیشی ءَ چہ 14.50 ارب ڈالر بوتگ۔ تربت ءِ ایئرپورٹ روڈ ءَ دو گاڑیانی نیام ءَ ڈک ورگ ءِ آسر ءَ زالبول ءَ ہوار سے مردم ٹپی بوتگ۔ ویل اوورسیز کالونی ءِ نزیک ءَ پیش اتکگ۔ ویل ءَ دو گاڑی تاوان رستگ، ٹپیانی تہا مات ءُ چک ءُ کم عمریں ڈرائیور ہوار اَنت۔ ٹپیانی جاور ہترہ ءَ چہ ڈن اِنت۔ تربت پولیس گاڑی ءَ دست گپتگ ءُ پٹ ءُ پول بندات کتگ۔ مزن وزیر شہباز شریف ءَ گوشتگ کہ پاکستان ءُ ایران عالمی امن ءُ مسلم امہ ءِ اتحاد ءِ واستہ پرعزم اَنت۔ اسلامی جمہوریہ ایران ءِ پارلیمنٹ ءِ سفیر ڈاکٹر محمد باقر قریاباف ءِ ڈل ءِ ہمراہی ءَ مزن وزیر شہباز شریف ءَ گوں اسلام آباد ءَ گند ءُ نند بوتگ۔ مزن وزیر شہباز شریف ءَ ایران ءَ گوں برادرانہ دو نیمگی سیادی ءِ ذکر کنان ءَ اسپیکر ایرانی پارلیمنٹ ءِ ڈل ءَ استقبال کتگ۔ آہاں سفارتکاری گیش کنگ ءِ عزم کتگ۔ تھانہ کینٹ مامند کھیل ءِ دمگ ءَ بنو پولیس ءُ ناشرکارانی نیام ءَ دو نیمگی تیرگواری۔ اے سبب ءَ ہپت ملک دشمن جنگ بوتگ۔ ڈی پی او بنو ءِ ردا پولیس ءُ سی ٹی ڈی ءِ نیمگ ءَ چہ سرچ آپریشن برجاہ، ناشرکاراں تیرگواری ءِ بندات کتگ۔ جوابی کاروائی ءَ ناشرکار جنگ بوتگ اَنت۔ ڈی پی او ءَ اے ہم گوشتگ کہ کاروائی ءِ نیام ءَ پولیس ءِ یک اہلکارے شہید ءُ 10 ٹپی۔ پی ٹی I ءِ راہشون اسد قیصر ءَ گوشتگ کہ پیپلز پارٹی 27می آئینی ترمیم ءِ سرا لین دین کنگ ءُ مک مک ءِ چکر ءَ اِنت۔ 27 آئینی ترمیم پیپلز پارٹی ءِ سیاست ءِ سوال اِنت۔ پی پی ءِ بندات اِنت کہ پیکج ءَ سرجم ءَ رد بہ کنت۔ بلاول ءِ پیروک ءُ کماش جمہوریت ءِ واستہ باز ہزمت اَنت۔ 73 آئین ءَ ذوالفقار علی بھٹو ءِ مزنیں ٹیکی اِنت۔ پیپلز پارٹی ءِ ذمہ واری اِنت کہ آئین ءِ تحفظ ءِ واستہ بوشتیت، بلے من سرپد باں کہ پیپلز پارٹی مک مک ءِ چکر ءَ اِنت۔ ایم کیو ایم ءِ ڈل ءَ مولانا فضل الرحمان ءَ گوں گند ءُ نند کتگ، آئی ءَ آئینی ترمیم ءِ مسودہ پیش کتگ۔ رسانکدار ءَ گوں تران کنان ءَ ایم کیو ایم ءِ سروک مصطفی کمال ءَ گوشتگ کہ وسائل عوام ءِ گورا برگ ءِ یک گیش ءُ گیواری متحدہ آئینی ترمیم اِنت۔ ایم کیو ایم ءِ اے ترمیم ءِ سرجمیں گل حمایت بہ کناں۔ ما ڈرافٹ جے یو آئی ءَ داتگ، اے پاکستان ءِ ڈرافٹ اِنت۔ 27می آئینی ترمیم ءِ مسودہ ءِ منظوری ءِ درگت ءَ برجم بوؤکیں بنجاہی کابینہ دیوان معطل۔ بنشون ءِ ردا دیوان مزن وزیر شہباز شریف ءِ مصروفیات ءِ سبب ءَ معطل کنگ بوتگ۔ کابینہ دیوان ءَ موجودہ 27می آئینی ترمیم ءِ مسودہ ءِ منظوری دئیگ بوتگ۔ مزن وزیر شہباز شریف ءَ جتائیں گل ءَ بیسہ ءِ زورگ، ایم کیو ایم ءِ پاکستان ءِ ڈل ءَ گوں گند ءُ نند کتگ ءُ بلدیاتی مسودہ ءِ 27می آئینی ترمیم ءَ ہوار کنگ ءِ یقین داتگ۔ گھوٹکی ءِ سے قبائل ءَ خونی تصادم ءَ پد پولیس ءُ رینجرز ءِ ہمگرنچیں آپریشن کتگ۔ پولیس ءِ ردا آپریشن ءِ نیام ءَ نو سلاہ بندیں ملزم جنگ بوتگ اَنت۔ ملزم ءِ لاش ہسپتال ءَ منتقل کنگ بوتگ۔ باقی ءِ لاش تحویل ءَ زورگ ءِ کوشست برجاہ۔ حکومت بلوچستان ءَ سرجمیں صوبہ ءَ 30 روچانی ہاترا دفعہ 144 نافذ کتگ۔ ایشی ءِ ردا اسلحہ نمائش، جلسہ جلوس، نندانک ءُ پنچ مردم ءَ چہ گیش یکجا بوگ ءِ سرا بندش جنگ بوتگ۔ حکومت ءِ نیمگ ءَ چہ شنگ کتگیں جاران ءَ گوشگ بوتگ کہ اے گام کجام ہم ناخوشگوار ویل ءَ چہ رکگ ءِ عوامی تحفظ ءَ یقینی جوڑ کنگ ءِ ہاترا کنگ بوگ ءَ اِنت۔ بلوچستان ہائی کورٹ ءَ پاکستان ءَ زیر تعلیم افغان نودربرانی وانگ ءُ جانگ ءَ سرجم بوگ ءَ داں ملک ءَ عارضی قیام ءِ اجازت داتگ۔ چیف جسٹس روزی خان بڑیچ ءُ جسٹس سردار محمد علیمی ءِ سرا ہواریں بینچ ءَ حکم داتگ۔ بلوچستان ءِ درستیں تعلیمی ادارہ بشمول میڈیکل کالجز، بیوٹمز ءُ ایدگہ یونیورسٹیز اسکول لنگ بیتیں۔ آمید گس ءَ گوشتگ کہ افغان طالبہ بلا خوف ءُ خطرہ ءَ وتی تعلیمی سرگرمیاں برجاہ کت کناں۔ پاکستان ءَ استانبول مذاکرات ءَ وتی موقف واضح کتگ کہ افغان سرزمین ءَ چہ پاکستان ءَ ناشرکاری ہچ وڑ ءَ قبول نہ اِنت۔ بنشون ءِ ردا ترکیہ ءُ قطر ءِ میزبانی ءَ مذاکرات برجاہ۔ مذاکرات ناشرکاری ءِ ہلاسی ءُ امن برقرار ایر کنگ ءِ واستہ نگرانی ءُ تصدیق ءِ طریقہ کار ءَ واضح کتگ۔